بیزیم خانواده تصدیق آلاندا. خانیم، گل چیخ اوسته. چشم. آخ، منیم بئلیم داییر، نه جور چیخاجاغام؟ خانیم، سن سقفده نه ایش گؤرورسن؟ سورته‌جک. مام، منظورو بودور، چیخ اوتور ماشیندا، دئمیر کی، چیخ ماشین تپه‌سینه. آوه، دوغرودان. من ده دئدیم، بس دئییر، گل چیخ ماشین سقفینه، سوروم گئدک. آبریم گئتدی، من هئچ تصدیق ایسته‌میرم. خانیم، سنین هئچ ماشیندان باشین چیخیر؟ نییه چیخمیر؟ اولده ماشینا چیخاندا نه ایش گؤررلر؟ اول ضبطی آچارلار. آی گئتدی باتان یئره بئله من. خانیم، بالا فلان او یا، نمنه؟ اصلاً گاز هاردا اولار؟ گاز آشپزخانادا یخچالین قیراغیندا اولار. فرمان هاردا اولار؟ فرمان دا ایندی ناهار اوستودور، احتمالاً ائولرینده‌دیر. من هانکی فرمانی دئییرم؟ اشرفین آغا فرمانی دئییرسن دا، قارنی یوغون فرمان. نه قارنی یوغون فرمان؟ من بو فرمانی دئییرم، با. بونون دا آدی فرماندیر. دوش گؤروم، رستن خانیم. بیر دانا دا فرصت وئر، جناب، بیر دانا دا. یاندیر گئدک. کیبریدیم وار، وئر یاندیریم. خانیم، دوش یئره گؤر، نه وئریبسن آلامیسان؟ یاخشی، صرف ائله‌مه، دوشورم ده. ای، جناب، بیزیم آرواد گیجدیر، اوندان نییه سوروشورسان؟ او باشارماسی مندن سوروش. کمریمی باغلا. کمریمی ایتیرمیشم، 40 ایلدیر شالواریم دوشر، الیمله ساخلاییرام. آغا، دوش گؤروم، سن اوندان دا بترسن. یاخشی، جناب، بیر دانا دا فرصت وئر ده، اونا وئردین، منه وئرمه‌دین. یاخشی، ایشلت گئت دالییا. چشم. وای، جناب، سنین ده عقلین یوخدور. من گلدیم دالییا، ماشینی کیم سوره‌جک؟